دراہ بات ئے۔ مرشی بلوچی درونت ءَ ما شمارا اے گالے بارہ سرپدی دیں کہ ایشاں نوکیں وانوک، نودربر ایشاں گیشینت نہ کننت۔ اے گال ایشاں سک اڑاند ودی کننت۔ اے اولی ہو، ہو بزاں انگریزی ءَ یس۔ یس، ہو۔ اچوش کہ ہو من گندانی۔ ہو من گشانی۔ گشانی۔ بزاں من آئی ءَ را گشاں۔ ہو من گندانی، ہو من گشانی، ہو من وانانی، ہو تئی کار کناں۔ اے ہو ایں۔ اے اوہ، اوہ گوانک گال ایں، گوانک گال۔ کسے ءَ را گوانکے جنئے، اے گوانک گال ایں۔ او راہی، او فلانی، او بیورگ، او ریحان، اے ہمائی واسطہ بی۔ او ریحان، ایدا بیا، ایدا بیا۔ او ملک ءِ مردماں، او سنگتاں، دلگوش کنے، دلگوش کنے۔ او سنگتاں دلگوش کنیت، بزاں اے گوانک گالے۔ اے او ہما انگریزی ءِ اینڈ ایں۔ ہندی ءَ اور، او، یعنی حال و احوال۔ براس و گواراں، براس و گواراں۔ براتا اے اوشت نشان کہ گواراں اوشت نشان کہ براس و گواراں بزاں اور۔ من و تو اے ما اور ایں۔ اے وا انگریزی ہما تو ایں۔ تو بلاہیں شکاری ئے، تم تو بہت بڑا شکاری ہو۔ بزاں من و سہیگاں، بزاں منا سما است۔ من و اودا نیتاں، بزاں من و اودا نیتاں، میں تو ادھر نہیں تھا، اے ہما تو ایں۔ من و اودا ساڑی نیتاں، بزاں ہما۔ اے واہ، اے واہ، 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 واہ۔ بزاں واہ، واہ، تو جوانیں کارے کتا، واہ۔ تو جوانیں کارے کتا۔ اے گوست گالارا گاف کئے، گال سرجمی ءَ پیلوی ءَ نبیسگیں۔ اے تو جوانیں کارے کتا۔ بزاں تو جوانیں کارے کتا۔ اے وارتا، اے رنگ اگر رد ایں۔ اے وارتا کتا، اے منگ بی۔ وارتا کتا، اے رنگا رد ایں۔ اے کتا، تو جوانیں کارے کتا۔ اے سلیمانی گالوار بی، توڑے مکرانی بی، توڑے رخشانی بی، ما درا ہمے گوشیں وارتا، کتا، شدا، برے اے گوست گالارا گاف دیگی سرجمی ءَ نبشتہ کنگی۔ منتواراں، است بات ات۔ او درونت تئی تامر دیما ہم شنگ کنیت۔